أعضاء الجسم. أعضاء الجسم. عين. عين. حاجب. حاجب. شعر. شعر. رأس. رأس. أذن. أذن. فم. فم. لسان. لسان. أسنان. أسنان. أنف. أنف. One more time. حاجب. حاجب. شعر. شعر. رأس. رأس. أذن. أذن. فم. فم. لسان. لسان. أسنان. أسنان. أنف. أنف. عين. عين. شعر. شعر. كتف. كتف. معصم. معصم. يد. يد. أصابع. أصابع. ساق. ساق. قدم. قدم. رأس. رأس. يد. يد. عين. عين. شعر. شعر. ركبة. ركبة. قدم. قدم. فم. فم. ذراع. ذراع. حاجب. حاجب. Now it's your turn. Wherever I point to, you have to pronounce it in 3 seconds. Then I will help you. Let's get started one by one. شعر. Say it. شعر. What about this one? كتف. This one. معصم. This one. يد. What about this one? أصابع. This one. حاجب. This one. يد. This. عين. Again. شعر. Try to say it. ركبة. قدم. This one. Mouth. فم. What about this one? ذراع.
ساق. What about the last one? We just did it. قدم. قدم.